اڄ میں فخر کراں تے توں سݨ، توں فخر کر تے میں سݨاں۔ آواز آندی ہے، ٹھیک ہے میݙا بچڑا، فخر کر۔ آواز آندی ہے، نانا پہلے توں فخر کریندیں یا میں؟ آواز آندی ہے، جے جاڳدا ٻیٹھیں تاں سݨ۔ میں آہداں، بندہ آہدے میں ان پڑھاں، میکوں سمجھ نہیں آندی، تیکوں اے سمجھ آ ڳئی، تیکوں اے سمجھ نہیں آندی کہ گھر تیݙے دا خرچہ اگر 35 مݨ ہے، اللہ 200 مݨ کݨک ݙتی ہے، پچھ تاں سہی اتلے داݨے کیوں ݙتے؟ ایسے امام حسین دی شہادت یا علی اصغر دی شہادت یا امیر مسلم دی جوڑی دی شہادت، جتنی شیعہ لکھ ڳئن اتنی سنی لکھ ڳئن، اونویں ہی او پڑھدن، لیکن کجھ مخصوص جملے ہن جو صرف مومن ہی سمجھسن کہ جیویں قربانیاں ݙاہویں دیاں شروع تھین، ہر ویلے غازی سامݨے آندا ہا۔ مولا اینکوں نہ مرا، ایندی بھیݨ پیریں کڄ تے ٻیٹھی روندی ہے۔ مولا اینکوں نہ مرا، اڳے تاں ایندے پیو دے جنازے وچ اوندے بھیݨیں 70 تیر چھکے۔ میݙا مولا ہکو لفظ آہدا، غازی میں لڑݨ نہیں آیا، میݙیاں بھیݨیں نال ہن۔ میݙا مولا، بسم اللہ بھائی جان، مولا تہاݙا کوکا منظور فرماوے۔ میݙا مولا ہر مقام تے فرمیندا، غازی میں جنگ کرݨ نہیں آیا، جو میݙیاں بھیݨیں نال ہن۔ ہݨ سݨو، جیڑھلے میݙے مولا نے آخری حملہ کیتے نا، رکاباں تے زور ݙے تے بتول دا تسا شیر اٹھی کھڑے تے میݙے مولا نے اللہ اکبر دی ندا بلند کر تے شامی کوں شام والے پاسے دوڑائے تے کجھ نہر علقمہ والے پاسے دوڑین تے بتول دے پتر انہیں دے پچھوں گھوڑا بھڄائے۔ کوئی اتنی وݙے گھوڑے دے اتے میݙے مولا نے ایں رنگ دا نعرہ تکبیر بلند کیتے کہ بندے دریا دے وچ ونڄ تے مر ڳئن لیکن پاݨی نہیں پی سڳے۔ ایں زندگی تے موت دی کشمکش وچ حسین دا گھوڑا ودا بھڄدا ہا۔ اڄاں نہر علقمہ توں 121 قدم دور حسین دا گھوڑا ودا ہا، یا گھوڑے دے سامݨے ہک لاش اٹھی کھڑی ہے جیندے بازو کٹے ہوئے ہن۔ ہکل مار تے آکھیس، جنگ کرݨی ہاوی تاں میکوں کیوں مرایا ای؟ میں آہدا ہم میکوں بھیڄ، آہدا ہاوے میݙیاں بھیݨیں نال ہن۔ ہݨ بھیݨ ہی ݙیہدی کھڑی ہے تے لڑدا ودا ہے۔ اڄ پک لڳ ڳئے، توں زہرا دا پتر ہے، میں ٻانھی دا ٻال۔ سلامت، مولا پرسہ منظور فرماوے۔ بس اتنا ہی مصائب کافی ہے، اتنا ہی مصائب کافی ہے، اتنا ہی مصائب۔ میز دھرتی دے اتے سپیکر ہے، موبائل ہے، سارا کجھ، جیڑھا کجھ زمین دے اتے ہے۔ اللہ سئیں آہدے، میں ہر شے واسطے فنا مقرر کر۔ جیڑھے ویلے موت دا ذکر آئے انسان دے واسطے، تاں اتھ اللہ نے ہک لفظ استعمال کیتے، ذائقہ۔ کل نفس ذائقۃ الموت۔ ہر بندے کوں میں موت دا ذائقہ چکھویساں۔ یعنی کہ کوئی بندہ، آپاں اے جیڑھا وی، چلو ٻیا ہی کہیں دی ڳالھ نہ کروں، اپݨی ڳالھ کروں، آپاں وچوں کوئی وݙا چھوٹا، ٻڈھڑا جوان کوئی ایسا نہیں جیں موت دا ذائقہ نہ چکھݨا ہووے۔ موت دا ذائقہ۔ ہک ہے ہوندی ہے کہیں کوں کھوا تے رڄا ݙیوݨا، ٻی شے ہوندی ہے ذائقہ چکھݨا۔ اللہ سئیں کہیں نہیں آکھیا جو میں تہاکوں رڄا چھوڑیساں موت دے نال۔ ہم نے کہنا میں تہاکوں موت دا ذائقہ چکھویساں۔ چلو نہیں، میݙی اے ڳالھ سݨو، اے تاں ہے اللہ دا اپݨا فیصلہ کہ میں ہر بندے کوں موت چکھویساں، اے اللہ دا فیصلہ۔ لو، کجھ ایجھیاں چیزاں ہن جیڑھیاں اللہ تیݙے میݙے اتے چھوڑ ݙتیاں۔ کوئی ایجھیاں چیزاں ہن جیڑھیاں اللہ نے تیݙے میݙے اتے چھوڑ ݙتیاں۔ ہݨ کوئی اݨ سونہی شے ہے، موت ہر بندے کوں اݨ سونہی تھی تے ہوسے۔ یعنی موت ایجھی شے کونی جیڑھی میݙی پہلے سونہی ہووے، تہاݙی موت اݨ سونہی شے ہوسے۔ تے اݨ سونہی، میں ذائقے دی ڳالھ کرا کریندا، ہݨ کوئی اݨ سونہی شے اڳوں پئی ہووے، بھلا ہک ٻئے کوں آکھ توں چکھ ذائقہ۔ اے ایویں بندے، اے ایویں کیتے۔ پچھسوں ذائقہ کیویں ہے؟ او ݙو ترائے لفظ ہن، یا آکھسے مٹھی ہے، یا آکھسے نمکین ہے، یا آکھسے کوڑی ہے۔ ڳالھ سمجھدے پئے نا؟ اے ذائقے مشہور ہی ہے۔ کھٹا ذائقہ ہے، کیا یار کھٹی کھٹی ہے یار، یار مٹھی ہے اوئے۔ ہاں، یعنی ذائقے دے وچ ہی او کجھ بس ایں پر چکھ گھنے تاں پتہ لڳ ویندے۔ ذائقے ڈھیر ہن۔ اللہ سئیں آہدے تیکوں موت دا میں ذائقہ چکھاوݨا، میں ذائقے کھڑا ݙسیندا، مٹھا ہی ذائقہ ہے، کھٹا ہی ذائقہ ہے، کڑوا ہی ذائقہ ہے۔ رب العالمین نے پورے قرآن وچ اے کہیں نہیں آکھیا جو تیکوں موت دا کڑوا ذائقہ چکھیساں یا مٹھا یا کھٹا۔ آواز آندی ہے، ذائقہ میں ݙس ݙتے، ذائقہ بݨاوݨا تیں اپݨے کردار نال ہے۔ تیکوں سمجھ آسے، ہوندا حق بݨ۔ حیدری۔ اللہ سئیں آہدا پئے، تیکوں میں ݙسے جو میں ذائقہ تیکوں چکھاوݨا ہے، کیجھا چکھݨا ہے، او تیکوں آپ کوں پتہ ہے۔ موت مٹھی کر سڳدی، کوڑی کر سڳدی۔ اپݨی موت مٹھی وی کر سڳدی۔ لہذا رب العالمین تعلیم ہے، تفصیل ذائقے دی کریندے سے کہ ذائقہ کیسا ہوسے، ذائقہ کیسا ہوسے۔ تہاݙے ذہن وچ جملہ آ ڳئے، اڳلا لفظ آکھاں چا کہ رب العالمین نے ہر بندے دے مونڈھے دے اتے ݙو منشی ٻلہائے۔ کوئی بندہ چپ کر کے جیویں کوئی نویں ڳالھ ݙسو۔ بھئی ہر بندے دے مونڈھے دے اتے ݙو منشی، ݙو فرشتے ہوندے ٻیٹھے، جیڑھے لکھدے ٻیٹھے، جیڑھے لکھدے ٻیٹھے۔ ایندے بارے ترائے حدیث ہن، ترائے۔ ایندے بارے ترائے حدیث ہن۔ اڄ تریہے سݨو، ایویں ݙو ڈھائی منٹ اچ۔ پہلی حدیث ہے کہ بندہ جݙاں دنیا اچ امدے، اللہ ݙو فرشتے مقرر کر ݙیندے۔ اللہ سئیں ݙو فرشتے مقرر کر ݙیندے، جیڑھے اوندے نال ودھن۔ بھئی او ٻال تھی ڳئے تاں ودھن، جوان تھی ڳئے تاں ودھن، ٻڈھڑا تھی ڳئے تاں ودھن۔ اوہے ݙو فرشتے۔ اچھا، ہݨ ݙوجھی حدیث سݨو۔ ݙوجھی حدیث وچ ہے کہ بھئی عمر بھر واسطے اللہ سئیں نگران کائنی بندے دے اتے چھوڑیندا، نگرانی ہر وقت کریندے، لیکن 24 گھنٹے دے بعد فرشتے تبدیل کر چھوڑیندے۔ ایسے ہی مرشد 24 گھنٹے دے بعد فرشتے تبدیل کر ݙیندے، یعنی کہ 12 وڄے جو فرشتے نویں ٻلہائے نے، او ٻئے 12 وڄے تئیں ٻیٹھے رہسن، اوندے بعد نویں، اوندے بعد ولا نویں، ولا انہیں کوں ولا اتھ کائنا سے بھیڄݨا، انہیں کوں ولا اتھ کائنا سے بھیڄݨا۔ تریجھی حدیث سݨو، او آکھے بھئی اے عمر بھر والی ڳالھ یا پورے ݙیہاڑے والی ڳالھ ہی کائنی، ہک پہر 3 گھنٹے واسطے اللہ سئیں ݙو فرشتے بھیڄیندے، 3 گھنٹے اتھاں ٻیٹھے، اتھاں ٻیٹھے، ایندے بعد ٻیا 3 گھنٹے بعد ٻیا، 3 گھنٹے بعد ٻیا، 3 گھنٹے بعد ٻئے۔ جیڑھا ہک دفعہ امدے ولا نہیں امدا۔ میری ڳالھ ذہن اچ آئی ہے، عمر بھر، 24 گھنٹے، 3 گھنٹے۔ ہݨ جیویں علماء بحث کیتی، اڄ شرافت آباد رکھ کے تیرے سامݨے او بحث رکھیندے۔ ہݨ تیری مرضی ہے بھئی، کیوں اللہ اتنی فرشتے کیوں تبدیل کریندے ہر 3 گھنٹے بعد، ہر 3 گھنٹے بعد؟ علماء آکھے بھئی اللہ چونکہ بندے کوں ڄاݨدے، ایندے کردار کوں ڄاݨدے کہ بھئی ایں زندگی کیویں گزارݨی ہے۔ اللہ سئیں آہدے انہیں کوں 3 گھنٹے دا گواہ بݨاواں، اینکوں چوتھے گھنٹے دا گواہ ہی نہ بݨاواں۔ اینکوں بندے دے کردار دا، اینکوں میں اپݨے بندے دے کردار دا ولا چوتھا گھنٹہ نہ ݙیواں۔ بھئی 3 گھنٹے بندہ گناہ ہی کر سڳدے، ایسے ہی نیکی وی کر سڳدے۔ او فرشتے تاں ڳئے، تے قیامت والے او فرشتے ݙیکھسن جو آپاں جیہے گناہگار بخشے ویندے ہوسن، آپاں جیہے گناہگار۔ تے او آکھسن، یار او میں 3 گھنٹے ٻیٹھا ہم، اے تاں یار ݙو ترے گناہ نہ کر گھدے ہن۔ بھلا ہک ٻئے کوں آکھسن، ہاں کتے ہوسن، ہوں دفعہ تھی ڳئے ہوسن۔ اڄ میں فخر کراں تے توں سݨ، توں فخر کر تے میں سݨاں۔ آواز آندی ہے، ٹھیک ہے میݙا ٻچڑا، فخر کر۔ آواز آندی ہے، نانا پہلے توں فخر کریندیں یا میں؟ آواز آندی ہے، ٻچڑا توں چھوٹا ہیں، پہلے توں فخر کر۔ آواز آندی ہے، نانا میری ڳالھ غور نال سݨ۔ ہاں نانا۔ جیویں اللہ میکوں ابا علی ݙتے، ایویں علی جیہا تیݙا پیو ہے؟ جیویں میݙی ماں بتول ہے، ایویں تیݙی ماں بتول ہے؟ ہے نانا، جیویں میݙا ݙاݙا ابو طالب ہے، ایویں تیݙا ݙاݙا ہے؟ نانا ناراض نہ تھیویں تاں، جیویں میݙا نانا محمد ہے، ایویں تیݙا نانا محمد جیہا ہے پیا؟ مل کے حیدری۔ حسین کوں ہاں نال لا تے، حسین کوں ہاں نال لا تے۔ مدنی کریم فرمائے، میݙا ٻچڑا، اڄ وسدے شہر اچ نانا تیکوں من ڳئے، تئیں جیہا پیو میݙا کونی۔ جیویں تیݙی نانی خدیجۃ الکبریٰ ہے، اونویں میݙی نانی ہے۔ جیویں تیݙی ماں زہرا ہے، ایویں میݙی ماں۔ یا سینے تے سمھا تے مصطفیٰ اعتراف کریندا ہا، یا کربلا اچ کلہا تھئے تاں لاشاں اکتر ہن تے روندا کلہا ویٹھا۔ مولا تہاکوں سلامت رکھے۔ تہاݙی محبت کوں ݙیکھ کے میں، چونکہ کجھ دوست آ ڳئے نا، انہاں دا وی حصہ لکھیا ہویا۔